السلام عليكم اصدقائي، مرحبا بكم معايا اليوم في هذا الفيديو جديد. المره اللي فاتت كنا شفنا ان موديل ولا اكزامبل ديال فيش ديكسبرسيون اورال. اليوم غنشوفوا اكزامبل اخر بالحق هذه المره ديال لورثوغراف. يلا تبعوا معايا. هذه المره باش نصايب هاد لافيش غادي خاصني كروك فوي، لو ليفر ديلاف و لو غيد بيداغوجيك ديال لونسينيون. نبداو على بركه الله. الدرس اللي غادي نخدم عليه اليوم هو écrire le son L, écrire le son R. Alors, هذه هي l'affiche ديالي. Comme d'habitude, l'entête ما تيتبدلش. عندنا ديما thème, manuel, support ou les objectifs. Le thème عندي écrire le son L, écrire le son R. Bien sûr, نتوما غتحطوا le thème اللي عندكم. Le manuel croque-feuille, alors نتوما تحطوا le manuel باش خدامين. Support, le texte page 150, livre de l'élève. Les objectifs. Alors, les objectifs, تنجيبهم من le guide. هانتوما انا غادي نوريهم لكم هنايا. ها هما les objectifs ديالي. انا هزيتهم وحطيتهم. عندي هنايا identifier le son L dans un mot. Alors, انا زدت عليها l'élève doit être capable d'identifier le son. Alors, pardon, le son, c'est entre guillemets. L'élève doit être capable d'identifier le son R dans un mot. Identifier le son L dans un mot, la même chose. L'élève doit être capable d'identifier le son L dans un mot. Connaître les graphèmes de son R et L. L'élève doit être capable de connaître les graphèmes de son L, R. Ou akhiran, mémoriser l'orthographe des 12 mots contenant les sons étudiés. tel qu'il est. Nous la première étape, découverte et conceptualisation. Alors, هاد les étapes اللي غنديرو دابا راه ما تيتبدلوش. واخا ندوز لدرس واحد اخر غادي يبقاو هما ولا حتى نبدل لو مانيوال. لي زيتاب تيبقاو لينا هما. دونك عندي présenter le texte support la page 150 au tableau noir. Le texte, le petit texte اللي تنهضروا هو هذا. ديما تيكون عندنا. هنا غندوز لا لوسون الثانيه. écrire le son A. راه ديما تيكون عندي un texte. Faire observer, lire et faire lire texte support la page 150 كنبقاو نبدلو غير la page. L'observation réfléchie du texte support amènera l'apprenant à dégager les 3 modalités de formulation de l'interrogation totale et à dégager les mots interrogatifs à l'aide des questions de la rubrique « Je réfléchis ». Alors, هاد la partie كاملة ما تتبدلش، كتبقى تبدل لينا فيها la page ديال la leçon وصافي. وهنايا خلاص هاد les questions هادو ديال « Je réfléchis » هما هادو كنهزهم وتنكتبهم تلكيله. هما عندي هنا وكندوز. L'enseignante amène les apprenants à déduire la règle à partir des réponses données aux questions de la rubrique « Je réfléchis ». Écrire la leçon sur le tableau et la faire écrire sur les cahiers de cours. Donc حتى هاد la partie ما تتبدلش. كيتبدلوا لينا غير هاد لي كاسون هادو اللي كنحطوهم على حساب لا لوسون اللي عندي. ها هما هنايا. الا دزت لا لوسون الثانيه عندي هي 2 كاسون هنايا هما اللي تنحط. Alors, entraînement, fixer la notion étudiée et son application à travers les activités, la page 150. هاد la page نيت اللي كنخدم فيها كندوز لجو مونطرين وتنحط هنايا. L'étape suivante, entraînement, fixer la notion étudiée et son application à travers les activités, page 150, le livre. Donc, هنايا كنجي لجو مونطرين وتنعزل انا لي زيكزارسيس اللي غنخدم مع تلاميذي، كل واحد وشنو غادي يخدم معاهم. الوغ انا تنكتب هنايا غير لا كيسيون ديال ليكزارسيس اللي غنخدم. بحال دابا ليكزارسيس 1 indique si tu entends le son L ou le son R dans les mots représentés par ces dessins. هي هاد ليكزارسيس هذا. exercice 6
complète ces mots avec la lettre L ou la lettre R. و لا كوريكسيون ديال هاد لي زيكزارسيس كاملين تكون عندكم في لو غيد. ها هي عندي هنايا لي كوريجي دي زيكزارسيس كاملين تيكونوا عندي في لو غيد. Puis كندوز ليفالياسيون réaliser les activités du cahier d'activité. Alors كندوز الكايي d'activité cahier d'exercice و تنكتب انا لي كيسيون ديال لي زيكزارسيس اللي غنخدم. انا هنايا غنخدم 3 و 5 لا باج 56 و تنكتب غير لي كيسيون ديالهم. و بيان سور كندير لا كوريكسيون كوليكتيف اي ريميدياسيون و كوريكسيون انديفيدويل. بالنسبه للناس اللي تيديروا ابليكاسيون في الكايي دو كلاس غادي نزيد هنايا اكزرسيس سور لي كايي دو كلاس ونكتب ليكزرسيس اللي غادي نخدم مع تلاميذي. وهكا كنكون ساليت لافيش ديالي وكنكتبها مره واحده كيف ما قلت لكم في الاكسبرسيون اورال وكتجيني سهله. كل خطره تنبقى هي تنبدل فيها ما كتديليش الوقت. شكرا اصدقائي على المتابعه. كنتمنى نكون فدتكم وعجبتكم الفيديو ونتلاقاو في فيديو جديد ان شاء الله.